Selam aleykum. Like اشتراك جبراك معي قناة عبودي مازن بي ام حقق عجار جامع عم كيف مهم منو مهمة ديسين هايا ومهمة ديفين هايا عم كيف تعويذات وبقرن بجامع حربك هايا فمعناها مو استخدمكم ضد اعداء ام يعني حربك بكن وقري وانو تشتيج ما تخوستن نبتة ولا جرعة يعني استخدمكم نا عبودي. معناها هم مهمة خو خاطر هم يجي مهمة متطلبات ما تخوستن نا عبودي. فبي حلقة شغل خوشة مرحبا بس بيبن. أمان حيواتي خو ساكن حتى وقت يا بينا يا عبودي. كوني ما غلاف. ور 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 جام ور جامن. خوب نپیدنی. خوش کن. کوی نیدن. ور جامن. آه. ور نپیدن. حيوانين فكر أبو ينجز ها نقول جويز. No. كل شيء أبو. كان في بان. كان في بان. أم خوني تبتدن لو. والله خوني تبتدن. ها أبو جد اسمه كات بري أبو تابونا ده بيا مارم بونو. تقصر زمان هاي نقام بريگه فرچه کن خوش هم خونه تقصر خورنی جنده. تقصر. کو شاب نمادن شاب ندن او بنا یک دم رای بکنیم. Revelio. او چیه او؟ اوکی. نه هذا نیست ما yakın doktor. Ami Amin Fransa. هذا هذا ايوه. تقول شيء. كل شيء من ترى عيب له. اه. عم جويس. لمن في. Look. Look. قرن قرن. قرن كيف الدنيا. ها. هاي جويس. Revelio. قرن كبره. كابر هم كابر خوبه مثلا مثلا حیوانات بر برگی و تیم ورکر اما ما تیم ورکر چون تیم. وين تیم. اما سگ خارو من ندویی رو. تقصر زمانه یه وين. ما خارو ندویی لا بابي. من حیوانات خارو خوبه تقصر زمانه هاي آه بزنی نه بلا چیز ما رو لیست بدی یک دو ما کت نمنو یکی دیگرم او نگی تکر نه ام حد دیر منو Revelio. بدر ما هم گرفتن عبوده بابي كبره. یک پرژه نه بس میگه سگ ما ما گوی تیم کن آه ما تیم نکردیم لو. لو چیه أو ما تیم خالص تقریبا نه هاي كبر ما بابا لين ليخ تفنن باللي عبوده تشتغل انجي Revelio. آه عبوده تشتغل قالك من همي وايش بربان يو نوية قرتي بر برام نكون بفرنجي. سكر سر تشت براية بعد سايت تشت جير نو بينن. أوي. آه ليخ تمام بش عارف بس. بس. دورتي. آه. صندوق جاي. صندوق جاي. جدار المنخفض. خيره؟ ها؟ جدار منخفض مع جدار. Revelio. دور ما تشفرهانه نو. ساكا جامن نبت دار قراك منا. اي اي هو. يورجي هاي سلكم. أكيد دارك يرد شنو الحيوان. وين؟ شنو شي؟ بعدين. Çi? Çi? Bu kî ye? Bura. Açıyor kira ya bu. Bura. Avnava. Beştakım. Hava şuru. Sunduk. مباشر بنا تم تحديث المجموعة أرضية دار هبقى لك عم كم استخدم كسيسة. Aha. ها أمارن يوم يخو يعني بخلاف معسكري جوجي. Bravo. اه بس كان حبيبي عم دارون معسكر هم رو Bu. لكن عم نجوز بيني Bir. نهب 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 بني او ابو gerek mı? Avcı var ki. ابو gerek mı? Tamam saka ortam konunca rahat شيكا نقاو سمر الدين تنجامة زبابة ساكا بيت. أو إدروس gerek ما مثلا. Cevher. ها أي شيبي عم كون شيكن. Cevher. أبو عصير على جامعة شيبي سا وش Cevher bu. تخفي gerek ها. Cevher bu. هاي نا نقوم معناها مهارة مهمة عم ساكن. أبو جامعتنا أبو جون جام بكرن شوكن أمين أقول ساكن. أبو تشيبي وأبو تشيبي وأبو تشيبي. أما في حارسك نو بجربين المعنى مهم خو. Hepsi çiğdemi. O. كوني أوه نا. Dı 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 dı. آه. Bir. بس مو اشتا ويا واد بمعوتنا ليس مهان ساكن إلا محلك جرب. İyi bakın mavi. على جناك مايا. Bela bela. في لي خمس ندركت اسكي هارم ترى جرك مايا معناه مهار المخطط بكرة. مخططات تنا بينه ماشي فاونجو عم مخططات خورو شيكن حلقيتي امي مخططات جي بكرة. نوا يعبدي ام نور انتمو مشينوكن امي حيوانو بقرن بفروشن مخططات جيو بكرة. Açı. ها. لقاب ساكن جيت تبني زيك جماعة شيء. ديرنا ها. كان كون كان فر. No no. او امي وانفر امي وانفر بوشي هار نوي. Aha düre. ديرنا والله. اما ويوم امي ختم كان. E. امي طحش كان عبودي دارك. Aha. نوي عزيز بلو خودم. E. ساكن زي دار هنسا بلو خودم وامي بارو كيدو نا حوجي يك يك بكشين. Ake eskleko. كيس يا اخي. Eksle deket ake vaku. تمام. Se deket. آه. تبي المزيكا نادرة. Müzik da düre. آه. وياك يوبي. Revelio. بدي. When are you going to give up? اوه كم مرة له؟ اخو اشردم عم بربي هذا. قنام سبيبه وطنو. تمام. Belki. One of Ranrock's camps. Exactly as No, Madame no, no. Beaumont described. اوه مستوى بيز دو مستوى بيز دو بيز دو. Wizards are running. يماكن يوم. Mükemmel. Revelio. دو بي شو دو سي شو بي شاش حاف حيش. عم دبكي جونجا. لياك ياك لها. Zu. عم دبكي جونجا لو. Kolu. عبودي ما راح ارجع. لا برجي في بكشينم. وعم براغ. تمام. وارجع من. واشي. Revelio. يهود. اشبور ابو هارون. Someone there? We're close to a breakthrough. I can feel it. ايه ما يكي ورا كش. لو Kıdam kıdam. لو Kıdam kıdam. ولا كتو ولا كتو. اكيد بتاع دعوتي. اكيد معبود ده انا حرفي زي برا. حرفي زي برا بالله بيجي مشاركة كنا حسيج روكم حرب ماكنة. عبود تيشت كله ما خو بعض ما بينه پیشاز کو. Biske harfî tî dêxim. You don't believe you can defeat me? Ya lêxist. Ek nefes. Vah. Lêxe. Lêxe. Embarrassing, isn't it? Lêxe. Lêxe. Right not to be worried about Heke tavizat bidarim. Accio. Incendio. I should have been. Oğlum Lêxe Abudi lêxe. To worry about. Ay vah. Ay vah. Stop by. Vah. Incendio. Vah. Vah. Levioso. Vah. Saka. What an unfortunate disappointment. Uri kêm xista. Ha, heke ya xwe lêxe. Lök. Lök. Incendio. Fight about as well as a pumpkin. Accio. Incendio. Vah. İki nefes. Te lêxist. Ha iki. Lêxe. Lêxe. Accio. Valla iki defa. Bana çor, üç nefes. Confringo. Z lêxe Z X lêxe X Z lêxe eyvah. I'll bury you in the deepest vault. Eyvah. Hadi xola tamam tamam çi. An utterly pitiful display. Eske ave lêxe. Accio. Xola lêxe. Expelliarmus. Üç nefes. Incendio. Yok öyle bak öyle bak ta ta öyle. Your acrobatics. Ah hadi. Expelliarmus. Okay. I won't rest. Koyucu var mı da ya? Kaya akil bonokun. Yok. Incendio. Wasari korona. La la le bak le bak le bak. One more to go. Le bak le bak ta kuştu. Neler You've var? one less follower, Ha. Ranrock. حروف ولا ما خلوين. Ne خير. Revelio. اقوى تسلات طبعا نوع ما كوني ياك ياك بكشوندو وخورو ليه خصو بس نو بلا حرف ما كم بي نا ليه ما حرفي زي اكس عبود شنو كي احد يبي بيش ليه دخل بيش ليه دخل ساكك بيش ليه شنو بي قلنا سخور الاي برنا تعويذات برنا بيش ليه دقلبي. Accio. اها تادي قلبي تادي دقلبي ها داره داره تادي فتبي بيش شش ليه دخل چی از اگه چهار لخ من رو بی اولی کرد من چی که لخ رو بی بسگر خوبه شد همین حربه دارم خوبه شد عبود کام تشتو کن کن این یک دنه حرب خلاص نبیه. حرب خلاص نبیه بس اگه ساکم مهم استس تشتحل بيه. او امكان عدا ما تخفي وفي استخدام ناكل او جراك ما بس هافو القاء تعويذة دي بولسو على عدو مرفوع في الهواء. دي بولسو ها ما اي ده خصم اثبتهم ناكري سجلنا ما دي. اول شيء معناه جبنا كم. يا شايف بس. يا. بيجي وراه. بيجي وراه. بيجي وراه تعويذة تعويذة. X nefes. آه. Ne? آه زي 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 Not quiet زي آخر دم که کرد ما فحش کرد لانه بچی. زلخ عاوز زلخ زلخ ايوه زلخ. Less human to worry about. زلخ زي الشاركي. بس كنا ما امزام ديفورسو چیه؟ آقا ديفورسو معناتها ام که وای دفکن نه از که ویری خم. بابی. و ویروکم. بابی. ها. بابی ارجو آمدن. آوا نه ها. معناتها بس كنا ام چیش که تعویضاتش خورو چی کن نه بلا آوا وربي. وجامعة چه هين؟ ابه. هذا هي معناتها بلا هافو جيل وربي ها نوايا تمام خذ تعويذات فرصة ها شو محمد حلبي جامعة بريقام ساكن إراعة حلبي أو هذا حلبي إراعة حلبي تدي. تمام لو كان بتشمو جامعة نيكو سامي هون. تينت كولا من شو شو مو جامعة أم ديبوسا هولدن أو أفو مرفوع في الهواء عامل روكن وديبوسو ليخ نوع عبودين ها ها كوني. Arresto momentum. عم لا لا لمخ لمخ اسكن ابو. لا لمخ اسكن اسكن. Accio. لا لا لمخ لمخ لا لمخ لمخ لا لمخ اشتت لمخ هاك تشكي بجابي تمام لا قلت لمخ از تعويذ بقى هو ها Levioso. وبي تدين انا بحر بدي ليخة اكس تيخ هم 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 ورا دو ريموت خلص المهم خلاص بيسا ولا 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 ولا. Arresto momentum. Lumos. Both camps cleared. Madam Beaumont. تدي خوش بينا كاسمو عبود تشكر قراق راق راق نابوده ساكم عليه خاص ها ها كوفي مدري استيم ابونا شكي بلندا استيم راق شكي بلندا حسي خونو بينا اسماعيل ما جيب لي زنوايا. Öyle. Çıkır. Rak rak rak. عبود اكس دي خشتا خشكر ويو ليه Ki. توي خشكر. X. ما خير نبكي عزرك راك كاتبه بشوش بي مچي راعت شغل لغم راعت شغلون دربك مقام خوتيكم لو بون نوا يا عبودي تشمو تشنامو ليفل جاي بونو ساقا ده شغل نوت دي ده شغل نعملو وسليم عجلات دارن عم خورد عن نوت عم بيجي بانو عرب ابي قراك ما بي. Çiye. او ما. Revelio. ابو ماشي شنو هابنو ابو چیه؟ Or or. اور نه. Kebre. ابو قراك ما اور. Bak. ابو Alohomora. بس فاشر دون عم تسي ابو كناوي. Ki. بسي خلاص كن بس يجي هذا نوي راجل بكن يا والله. يا حبيبي يا قربان. كو اور لفرا. Or zero. اور زيرو والله تمام ها فكرة معينة اور زيرو مدين دي اور جيفا شرطي يعني شو مولده يا اور. So appreciate a little help. اور خصوصي سامع اور جام تدركت شاي وكي مرودانكي مشكلة أنا لدي بعض منها كل ما أحتاجه هو جرعة تخفي. يا جرعة تخفي ده أوكي لقد نفدت مني عمال يجي أو I'm afraid I'm all out ساكت of شان invisibility جامعة potion. أنا مهمك جامعة هاي. Hopefully the جرعة تخفي ياك تانية والله بس أكون مشيكم نا عم بيدني أنا مو تشيدكم. It I'm has بيدني نوي. foretold doesn't get me جرعة there. تخفي تخفي لدي بعض منها بيرن. Well, as it happens, No. I must insist that you إيه accept ما this يك small دو سي token چورك of my دوما gratitude. ها يا خي خلق جومير خلق جومير سك ما كي بيش تو ما كي بكتو والله مهم جامعة يا كيس عمولكم ناقرك نوي روبي والله بخودو شين يا كي سيك دوما. Revelio. Security. شين تخفي سيك دوما. Sek. اه. Fa. The سيك دوما ناسي. Sek. The سيك the سيك the دو سي تدوني؟ This is sek. يعني سي دومن ديخ عبودي. ها ويا كيو ويا كيو بس كده على حاله ده أبا عجب جيام هوتنا. Çarı. جيام هوتنا أو خوستي. Shane Bardolph thought dark magic آه was the مهم answer. ما في أي دون برشلكي. Excuse me. Oh, hello again. How nice. نعم مشكلة تاعي مع حلقة. Mahul gülgüle. تمام. I can أنا طالب قاعد تكرم يعني. Claire will be الأخ at her الضال shop if you'd عبد like to دمهم speak. جام هاي أو إيش جام بيايا. I do miss the bustle of business. شاي جام ها مهمة ها ها Hello, تمام. Madam Beaumont. أو مهمة Good كان news. مهمة كنوي كان طبعا. It was harrowing, and they كان dug in their كان heels, لقد but فاجأتهم I قليلا نوي. managed. هل يمكن بضاعتك؟ What do you have for كان sale? شو فلوس باقي تشتري لك معي. Thank you. أو جامعة هاي. Sincerely. موتنو نام عنكبوت وسلام ساكت جامعة يفوتون بفروش. Marvelous. I could always use more of these. بفروش بفروش نوي. Güle güle. جبر راعي تشتغل فروش عم تري تخلص تك. Thank you for passing نوي. through. Babur. آه. اكتشف لما حدث تم تحديث من تدمير المخيم. Abi. أوبي. Revelio. عم فاكر برا مرا قالك ما نوي. زير مير عجب ما اوش فربري. Revelio. وياخد شيء عم في جندي تمشيت كنو هذا تقدر تشتغل معه والله شعبك جو مير بس شو الدربة هي تشتغل الدربة. This looks intriguing. Ey, 67. عم برجع تمشيت كرام هار معبودي يجرع دوم. Giraffe. اوكي كونيلو هو ياخذنا مرحبا أول قالك منو نافذ نافذ اليوم نافذ طاري بزر رودكي. Revelio. طاري بزر رودكي. Ki. اوه اللورد عبودي. أبا تشي قالك بيزر؟ Excuse. Afraid لغة حاجة not. معك كده ما زلت I've قلقة spoken جدا على with أخي. Claire. ها بيجي كيما بردان كريت هي راح وشوفه زور ما استقبلك ودا رفع السفن Müzacalar. عجلة هار مساكن برتشتر هاي بارا مرا قالك مرة. Çavo. Dın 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 dın. أبا كوبيا. Revelio. بخيرون الشوك والشارة بس خير أخر شوك والشارة أبو مهم كي. To çeki. Abur çeki. Sıkı أبو خطابات شيء أبا كديش كي هاي حشين ذكرت ديه سيف أب سيف نو. Ziron. سيف دينا نور أب كي سيف شو كن بخلق بيشور له. De kenar bu kızı. وي. Vur. Ro bikişe. Hilkişim dur. Aha. İşte tişt tune hilkişim. Bekiri. E anak o vro tilkan. Aha. والله توحش وحش وحش بعدين جالك جيكي هابي قرطية بس مسيخو نايشو. Revelio. عبود اللي منه دبيتي كابيتش سريخو بيشين. Confringo. اها. واو. Onu tişt تشتكتنا يا أمدي. Havaya. ها. Havaya. Keleko basuk kriye. Bas تري دركت لأوينا. Ha bas kriye. وني هو. Çoğuşlu. أبا خد اسمه كبير. Babur. تربي جامع يعني. Aha. تربي جامع. أولكوي. Oluk. عم ساكن ميوزيكا. Düre. أبو تشيه مقابلة اسكونت هواي مدية. Havaya. الأخ الضال. Baba. الفر محمد نمع الفرنة. Baba. هوبي. Abuci akabuta. يشتجي عن كابوت عم نور النوبة نوالي. Ay bu diye. اه فنكو عم ساكن لكوداريا موقع ساكن معي نحو يدير امزيها ده هو قرصتي. اوه بويا تعرف ام راستي نيخا امهارن تعويزه هونو ببنوايا دستي خرب كليمن اوه نو اوه نو اوه تبقى شيء اوه نو دستي خنا اوه نو اما انت تعويزه دستي بن معنى. Başorat. سكت بدرس التنجيد خلال النهار. Oh. اوه طيب خير عم نوكن ينو نايس هم هان بيحلكن خوش شنو وين. Oh. Çıkan zura. سكت برضه عم نكون عجلة. Aşfur terapi. عجل جي حيوانات يعني يسان فترة. Fırtına. Oh no. Oh no. شنو بيقولوا؟ رونالدو أبعت بنية ويا. Arır. نو يا. Kuni. أوف شنو بقولنا؟ خريطة بقولنا خريطة. خريطة أنو يا. أنو دي عم صاريكي. Onu da. بس koran. دير دير. عم جي شو كانت نازل عم حد يذكرنا. خريطة وردة مع انه صف التنجيم ها عم دغري السيف كون دوين اونو كري اونو حد يذكر بخريطة اونو طاري اونو ضاين دي ها عجو كده تمشي جو يقول لك شمشور عايز لو شتور نوي عبود عبود اللي بالجور عاد بدول شيء وسر سلمي رام دار سر درجة واحدة. Daraja. اه انا كام كون هارن. Yer bir. Bana diyor yer bir de. Yeah, I'm going to read. Ironically, I didn't see ahead of time how bored I'd be in divination class. يعني الصف بالزور تنجينا كيف بعزميرو الكشن. Adelaide. Ona. اه كنت مكاني كنت سأخلع. أبو مهم يا واتي باليهود. سارة ماذا I'll try and look into it for you, سأحاول Adelaide. البحث. Thank you. Ona. Kurawa. فور هاو مهم كده دبارو تزوني تشد بارو تأكد شيء محمود. أبو بيرم صف التنجيد. فلك نجوم تزوين فضاء. ايه مسخرة نجوم. هدية قلت تشتي. عاوز هذا قلنا عاوز هذا قلت هدية. الله. So knowledgeable. العثور على موقع معسكر رونالد. نكون موقع. What do we have here? A اوكي deck. عنصر ذاك كان سمعني كايبر مع مينوي بوشا مهارن. أرى النصر. There will be. I hope Adelaide's تعويذي uncle قالك Roland ما is ينوي all عبودي. right. She seems very worried. Adelaide mentioned her uncle's camp may be near Brocburrow, past the river. اما معي تعويذة وترى انا عبودي المهم بقدر بعرف ما ذاك بعرف يابا You have it. Descendo. Now, why not practice the new spell on the tree? تحت اشراف المدير. بابي. امان Descendo بجربينه. اوكي. عم بجربينه. بابي بابي ها. هذا ضربكم ها ليفل اوفر بيلو ها ولا بابا تمي كلك ما بلا اوفر لا اوكي. Descendo. Excellent. I سعر think you قرط have براق العرض خست هذه قلنا عبود الريخ ياك تبي. بابي. اه. كتب كده. And Huh? put your newly honed skills to كتب؟ the test outside of the classroom. شو يا اخي؟ كتب كتب. شنو كتبه؟ كتب كتب خير. Glacius. Descendo. كتب خير خير. كجوني؟ كتب خير. كونيا. كتب كتب. شنو كتب له؟ خير خير. ها. خير كتب. ها كي مهمات ساقي. كتب ومامي ما هذا. ها بس كلام نبتي قرق معي. عقبت أوتوس. اه ام هم في ام هم في نقام مهمة جامعة سه چهار مهمة به هم که ايه بوي عبود به هم که به تعويذ به نوع عبوده هاو وهاو آيا وهم که اخذ دار ساكن هم نلو كنا فهاو حلقتي ان شاء الله ساكن نوع عبود. بحرخونو بس حلقتي باربن.